پنج دریاویں دے سنگم دے اتے واقع ہک اینجھا شہر جیڑھا کئی زمانے دے وچ ہک وݙی سلطنت دا دارالحکومت ہا۔ ہک اینجھا شہر جتھوں علم و عرفان دے چشمے نال پورا برصغیر سیراب تھیندا ہا، لیکن اڄ اوں شہر کوں تحصیل دا درجہ وی کوئنی۔ صدیاں پراݨی تہذیب دا حامل اے شہر ٻہوں عروج و زوال ݙٹھے۔ مختلف زمانے دے وچ اینکوں مختلف ناویں نال سݙیا ویندا ہا۔ کݙاہیں اینکوں سپیڈا آکھیا ویندا ہا تے کݙاہیں اینکوں اساش، کݙاہیں اوسا تے کݙاہیں دیوگڑھ، کݙاہیں سکلاندا تے کݙاہیں سکندریہ دے ناں نال اے مشہور تھئے۔ کݙاہیں اینکوں چھچھ تے کݙاہیں اینکوں اوچا آکھیا ویندا ہا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں موجود ہاں اوچ شریف، اوچ شریف دی تحصیل احمد پور شرقیہ تے ضلع جیڑھا ہے او بہاول پور ہے۔ اوچ شریف ٻہوں قدیمی شہر ہے۔ شہر دا تہاکوں وزٹ کریندے ہیں تے ایندی تاریخ دے بارے وی ڄاݨݨ دی کوشش کریندے ہیں۔ ہک زمانے دے وچ سلطنت دا درجہ رکھݨ والا اوچ شریف اڄ تحصیل دے درجے کنے وی محروم ہے۔ ہر پاسے گندگی دے ڈھیر ہن، محرومی ہے۔ ماضی دے وچ علم و عرفان دا مرکز اے شہر اڄ بہتر تعلیم دی سہولیات کنے محروم ہے۔ مختلف ناویں دا طویل سفر طے کرݨ دے بعد اے شہر اوچ شریف بݨ ڳئے۔ اوچ دے ناں دے نال شریف دا لفظ ادب تے احترام دے واسطے رکھیا ڳئے۔ 550 قبل مسیح دے وچ آباد تھیوݨ والا اوچ شہر اپݨی روحانیت دی وجہ توں فاتحین تے علم و فضل دی وݙی شخصیت دی توجہ دا مرکز رہ ڳئے۔ اوچ شریف دے موجودہ ناں دے بارے آکھیا ویندے کہ ایں علاقے دے اتے راجہ دیو سنگھ حکومت کریندا ہا۔ حضرت سید جلال الدین سرخ پوش اے علاقہ دیو سنگھ کنے حاصل کیتا ہا۔ دیو سنگھ شکست دے بعد ایں علاقے کنے بھڄ ڳیا ہا تے اوندی بیٹی اوچا راݨی مسلمان تھی ڳئی ہئی۔ حضرت سید جلال الدین سرخ پوش بخاری اوچا راݨی دے ناں نال منسوب کریندے ہوئے ایں شہر دا ناں اوچ شریف رکھیا ہا۔ اوچ شریف دے وچ اسلامی علوم دا آغاز 370 ہجری دے وچ سید صفی الدین گازرونی دی آمد کنے تھیا ہا۔ او پہلے صوفی بزرگ ہن جیڑھے برصغیر کنے ایں علاقے دے وچ آباد تھئے ہن۔ اوچ شریف کوں صوفیاء کرام تے بزرگان دین دی وجہ کنے ہمیشہ یاد کیتا ویسی۔ اوچ شریف دے وچ کئی بزرگان دین دیاں آخری آرام گاہاں موجود ہن۔ 1817 دے وچ آوݨ آلے سیلاب ایں عظیم شہر کوں ٻہوں نقصان پہنچائے تے اپݨے نال ایں شہر دیاں ٻہوں ساریاں نشانیاں گھن ڳئے۔ اوچ شہر دے وچ ترے ادھورے مقبرے موجود ہن۔ ہک مقبرہ حضرت بی بی جیوندی دا ہے، جیڑھی حضرت مخدوم جہانیاں جہاں گشت دی پوتری ہئی۔ آپ ہک درویش صفت خاتون ہن۔ ݙوجھا مقبرہ حضرت بہاؤالحلیم دا ہے، جیڑھے کہ حضرت مخدوم جہانیاں جہاں گشت دے استاد محترم ہن۔ تریجھا مقبرہ انہیں مقبریں دے معمار استاد نوریا دا ہے، جنہیں دی کاریگری انہیں مقبریں کوں شان بخشی ہے۔ اوچ شریف دے وچ حضرت صفی الدین گازرونی، حضرت سید جلال الدین سرخ پوری بخاری، حضرت مخدوم جہانیاں جہاں گشت، حضرت صدر الدین راجن قتال، حضرت فضل الدین لاڈلا، حضرت جمال الدین خنداں رو، حضرت بہاؤالحلیم جیہاں عظیم ہستیاں دی آخری آرام گاہ موجود ہے۔ اوچ شریف ہک تاریخی شہر ہے۔ ضرورت ایں ڳالھ دی ہے کہ ایں شہر دے اتے خصوصی توجہ ݙتی ونڄے اور ایں شہر دی ترقی واسطے کم کیتا ونڄے۔